نوکتریں حال، بلوچستان ہائی کورٹ ءَ 200 ءَ گیش پولیس اہلکارانی دیر کنگ ءِ سرا آئی جی آمید گس ءَ لوٹتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد ہاشم کاکڑ ءُ جسٹس شوکت رخشانی ءَ پولیس ءِ برطرف کتگیں ملازمانی درخواست گوش داتگ۔ درخواست گزاراں موقف داتگ کہ ملازماں اظہار وجوہ ءِ ہچ نوٹس ءُ صفائی ءِ موہ ہم دئیگ نہ بوتگ۔ آمید گس ءَ نوٹس شنگ کتگ، کیس ءِ گوشدارگ دیمی ہفتگاں داں معطل کتگ۔ نوکتریں حال، بلوچستان ہائی کورٹ ءَ 200 ءَ گیش پولیس اہلکارانی دیر کنگ ءِ سرا آئی جی آمید گس ءَ لوٹتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد ہاشم کاکڑ ءُ جسٹس شوکت رخشانی ءَ پولیس ءِ برطرف کتگیں ملازمانی درخواست گوش داتگ۔ درخواست گزاراں موقف داتگ کہ ملازماں اظہار وجوہ ءِ ہچ نوٹس ءُ صفائی ءِ موہ ہم دئیگ نہ بوتگ۔ آمید گس ءَ نوٹس شنگ کتگ، کیس ءِ گوشدارگ دیمی ہفتگاں داں معطل کتگ۔